السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين، ورحمة الله للعالمين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وخلفاء الراشدين المهديين. أعوذ بالله من الشيطان الرجيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شرفداریں بلوچ قوم، مئے و شمئے مرچی درس گوستگیں درس ءِ دومی بہریں و چہ اللہ ءِ گنجیں در و رحمتاں ہمے دعا و فریاد انت کہ پروردگار وتی کلام ءِ علم و عمل و عقل و شعوراں مئے زندگیانی تہا ایر بیارت، تاکہ پہ ما ہما راہ و ہما منزل آسان بہ بنت کہ آ راہ و منزلانی روک ہچبر ہچ پیمیں نامرادی و ناکامی ءِ شکار نہ بیت۔ بازیں چیزے گوستگیں درس ءِ تہا ہما آیت ءِ تہا ما شما دیست، ان فی خلق السماوات والارض، چون جوڑ بوتگ آسمان و زمین۔ پدا آخر ءَ لآیات لقوم یعقلون، اے درہا پہ دانائیں مردماں نشانی انت۔ چی پیمیں نشانی؟ چی چیزی ءِ نشانی انت؟ اے حقیقت ءِ نشانی انت کہ اے جہان جوڑ کنوک، جہان بان، جہان دار، جہان جل اللہ ءِ جند ءِ ذات انت و بس۔ ہمے گپ انسان ءِ دل و دماغ و آئی شعور ءِ تہا بنندی کہ من چہ اے گنجیں مخلوقاتانی تہا ایوکا یکے اوں۔ کوہنیں دور ءِ محقق و سائنسدانانی گوشگ انت کہ کلیں جہان ءِ تہا ہستیں مخلوق کہ گندگ بوگا انت و گندگ بوتگ انت و حساب ءِ تہا آرگ بوتگ انت، آیانی تعداد 18,000 انت۔ 18,000 ءِ معنی 18,000 پیمیں مخلوق کہ آیانی تہا مار دگہ چیزے و مور دگہ چیزے۔ مکسک دگہ چیزے و گودر گوپس دگہ چیزے۔ اے پیما 18,000 مخلوق پیدا کرتگاں اللہ ءَ، وتی زمین ءِ سرا جاہ داتگ، چہ ہمے 18 ءِ تہا یکے انسان انت۔ بلے کہ انسانانی ہر دور و زمانگ ءَ حساب پہ ملیارداں رو۔ بلے مخلوقات ءِ جند کہ کہتے گڑا یکے انسان، جن، ملائکہ، فلان، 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 تا 18,000 برو۔ آسمان و زمینانی جوڑ بوگ، شپ و روچانی یک دگرے رندا کپگ۔ نہ شپ انقدر دراج بی کہ مردم ءَ را پتوسینی، نہ روچ انقدر دراج بیت کہ مردم ءَ را ژند و پند بکن۔ دوئینانی تناسب جوڑ کرتہ۔ و پہ عبرت ءَ بعض علاقہ ہم ہنچین کرتہ کہ لہتی جاہاں روچے دورانی ءَ سک کم انت، لہتی جاہاں شپے دورانی ءَ سک کم انت۔ لہتے جاہاں مردم پہ شپا اوستیاں کہ کدیں شپے بے، لہتے پہ روچا یا 12 ماہانی تہا لہتے وقت روچ و لہتے وقت شپ۔ بلے کلیں عالمی خط استواء حد و حدود کہ بی، گڑا شپ و روچانی تہا ہمے تفاوت است۔ شپ روت، روچ کئے، روچ روت، شپ کئے۔ یک موسمے کیت کہ شپ دراج ایں، یکے کیت کہ روچ دراج ایں۔ اے تمامیں آیت۔ والفلک، اے تئی کشتی کہ دریا ءِ تہا چو کوہ ءِ پیم ءَ مک۔ علیہا وعلی الفلک تحملون۔ آ سواری حیوانات، ہشتر و اسپ و آ دگہ حیوانات کہ بڈ و بار ءِ خاطر اللہ مئے دست ءَ داتگ۔ وعلی الفلک، اے دریا ءِ تہا اے کشتیاں ہم اللہ مئے سپرد کرت۔ تحملون، شما آنی سرا سوار کنگ بے۔ اللہ ءِ حکم کہ شمئے سوار کنگ ءِ واسطہ اوتر تیار بکن۔ نہ ہشتر میار کن، نہ اسپ میار کن، نہ ہر میار کن، کس۔ اوشتی، بوشت، سوار بو، برابر بو۔ نوں گور جان، نوں تئی ہشتر پہ وتی خاصیں رواجا، وتی اسپ، وتی خاصیں ترڈگ و دوران و تئی ایدگہ اولاک ہم ہمے پیم۔ یا تئی اے دور ءِ اولاک ہم بچار، تئی جہاز، تئی قطار و ٹرین، تئی گاڑی و ماشین و موتور و فلان فلان۔ اے درت انسان ءِ نفع ءِ چیزاں بڈا کناں تو رو۔ یک جاہے دان و آرت و وردنی چیز نے۔ تو وتی ماشین ءَ بار کنے و روے اودا مردمانی گورا بہاش کنے، آیانا روزی رسی، ترا زر رسی، رزق ترا ہم رسی، رزق و روزی آیانا ہم رسی۔ تو ہم خوش، آ ہم خوش۔ و اگر اے گر و دیانی تہا اللہ ءِ نافرمانی نہ بوتا، اللہ رب العزت چہ شما تمامینانی عملاں راضی۔ وما انزل اللہ من السماء من ماء، اے آسمان ءِ آپ کہ کیت، بس نہ اے چیز۔ کیف تحیی الارض بعد موتها، کیف یحیی الارض بعد موتها۔ چہ پیم اللہ ءَ مرتگیں زمیناں پدا چون تئی چم ءِ چیرا زندگ کن؟ ہورا گوارت، شپ ءَ ہورا گوارت، سہب ءَ تو پاد کئے کسان کسانکیں تجوک درکتہ۔ وما انزل الله من السماء من ماء فاحيا به الارض بعد موتها وبث فيها من كل دابة۔ اے اللہ ءِ ذاتے کہ زمینی پر کرتہ چہ دلوت و رندہ۔ دو قسم حیوانات، دو قسم ہشتر، دو قسم ہر، دو قسم اسپ، دو قسم گوک، دو قسم گامیش۔ تئی پسانی تناسب ہم بچارے ہمے قدر، ہمے پیمیں پس۔ یکے ترے داتا، یکے وتی جنگل ءَ یلہ داتا۔ اے کہ ترے داتا ہنچو گوں تو مانوس ئے او بنی آدم کہ ترا بوچنان کنت تو کہ آ کہ ترے نداتا چہ دور تئی بوئی بی چہ ہمودا تچی تو۔ اے تمام لآیات لقوم یعقلون۔ پہ دانایاں اے دلیلاں، یکیں اللہ ءِ وجود ءِ دلیلاں۔ اے تمام دلیل ترا ببرنت تو اللہ ءِ وحدانیت ءِ دیما سر بہ سجود بکننت، گڑا بزاں تو دلیل یاد گپت۔ ترا اے پیش بدارنت کہ واقعاً ہر گیاہے کہ از زمین روید، وحدہ لا شریک لہ گوید۔ چہ زمین ءَ اگر یک کاہی بوچے ردی، سرگوکا و تجوکا وتی چست کن، گواہ انت اللہ ءِ وحدانیت۔ اے گپ ءِ شاہد انت کہ اللہ الہ واحد انت و کسے ہاڑ و مٹ و شریداری نیست۔ لآیات لقوم یعقلون۔ پکے پہ دانایاں۔ آ بدبختیں انسان طب ونتا، خلائے ونتا، سائنس ونتا، زمین ءِ چیرا، زمین ءِ تہا، دریائے جہلانکی ءَ تمامیں شتا و سر بوتا، بلے خدای نہ دیستا۔ اے انسان تو اے نہ چار، ہمے دکتر طبیب، ہمے الٹراساؤنڈ ءِ تہا تو چی گندے انسان؟ ہمے ہزار مرادیں ماتانی وجود ءِ تہا کہ اللہ یک انسانے پیداگ کن۔ شما وہ گندتی کہ اودا آئی دست آزا گیشینتگا، کہ اودا آرا یک ہنچیں پیپی و لولے سک داتگ گوں وتی مات ءِ وجود ءَ کہ چہ ہمودا رزق و روزی زوریت و زندگ بیت، تا نوہیں ماہ پورا کنت و پہ اللہ ءِ حکم ءَ زمین ءَ بیت۔ اے تمام چیز لآیات، نشانیاں۔ ہمے خاص ہما مردم کہ کائنات ءِ راز پرانی دیم ءَ منکشف بوتگ۔ راہے نیست آیانی گورا بغیر یکے کہ اشہد ان لا الہ الا اللہ گواہی بدینت خبرے کہ نیست معبودے بید اللہ۔ چہ پیم؟ وحدہ لا شریک لہ۔ اللہ ءِ وحدانیت و بے مٹ و شریداری ءِ شاہدی ءَ بدیاں۔ و اے خبر ءِ شاہدی ءَ بدنت کہ محمد رسول اللہ، محمد صلی اللہ علیہ وسلم اللہ ءِ بندہ و آئی رسول کہ ہمائی ذریعہ ءَ، ہمائی ذریعہ ءَ اللہ رب العزت ءَ اے دنیا ءِ تہاری پر روشنی تبدیل کرت۔ ہمائی ذریعہ ءَ اللہ ءَ اے دنیا ءِ نیستی پہ ہستی بدل کرت، بے ارزشی پہ قیمتی بدل کرت، انسان جان، مال، وقت، فرصت تمام قیمتی کرت۔ آیات انت پہ اے خاطرے، دگہ مقصدے ءَ نہ۔ فکر کن کہ آسمان چون جوڑ بوتا، چیا جوڑ بوتا، فلان جوڑ بوتا۔ بلے پدا ہم فکر ترا ببارت و ہمودا سر بکنت کہ اے تمام اللہ ءِ قدرت، آئی مرضی، آئی اختیار، آئی کمال، ذرہ بینی و ذرہ نوازی۔ گڑا بزاں من تو کٹتا کہ اے عمل مارا اللہ ءَ نزیک کنت و چہ شرک و کفر و نفس ءَ مارا دور داری۔ گوں ہمے دانکاں مئے و شمئے مرچی دیوان آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی ہم درگزر کنات و اے حقیریں جہد و کوشش ءَ پروردگار پہ ما و شما روچ پہ روچ آسان تر کنات و قبولی شرفی نصیب بات و مئے و شمئے عزیزانی دنیا و آخرت ءِ توشگ بات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔